داروخہ ایسوسی ایشن ءِ نیمگ ءَ چہ سانگڑ ضلع نارا سرکل ءُ بنجاہی اگدہداراں سانگڑ ءَ وتی لوٹانی حق ءَ زہرشانی کتگ۔ اے درگت ءَ مظہر علی برہمانی، رانجھا لوہر، حنیف شر، خان محمد نظامانی ءُ اے دگراں گوشتگ کہ لاپتیں افسر گریڈ 5 ءِ ملازمانی جاگہ ءَ چپڑاسی ءُ بیلدارانی ڈیوٹی جتگ ءُ حقدارانی حق جنی کنگا انت ءُ ایشی ہلاف ءَ ما کورٹ ءَ پٹیشن ہم جم کتگ ءُ اے افسراں ناکہ بے کاریں مردم ڈیوٹی ءَ جتگاں۔ اگاں کجام ہم ناوشیں ویلے پیش اتک، گڑا ما ایشی ہلاف ءَ کورٹ ءَ رویں۔